ہیلو، ہیلو، ہاں جانو، میں کلہا تھی آیا، ہݨ ݙس کیا ڳالھ ہے؟ I love you too جانو۔ اچھا، ٻیا کیڑھا کم ہے ݙس؟ 15,000؟ ہیں، صرف 15,000؟ اے توں آکھیں تاں میں اپݨے ابے دا حقہ تیݙے ناں کر ݙیواں۔ اوندی جیڑھی رتی ٻکری ہے، او تیݙے ناں کر ݙیواں۔ اے پیسے the tension نہ گھن۔ 15,000، توں 20,000 منگ، توں 50 منگ۔ ڈھڳ لا ݙیواں پیسے دا۔ ہاں، ساݙا ہی ناں چلدے، نہ ٹینشن نہ گھن۔ ماشاءاللہ چنڳی بھلی عزت ہے۔ گھر اچ کائنی تے۔ ہاں، چنڳی بھلی عزت ہے، چنڳی بھلی۔ پیسے ڈھڳ، بینک اکاؤنٹ ہن بلاک تھئے ہوئے۔ ہاں۔ ہاں سئیں، تاں چھوہر نال لڳا پئے، میݙی گرل فرینڈ کائنی تاں میں ایندی نہیں بݨݨ ݙیندا۔ ویندا پیا پیو کوں ݙسیندا۔ ویندا پیا میں ݙسیندا، ہݨ اینکوں بݨیندا۔ گلاب دا پھل تاں گلاب دا پھل، میکوں تاں کوئی حقے دا پھل ہی نہیں ݙیندا، ایویں چا تے ٻیٹھاں دیاں ڳالھیں دی کر۔ ہائے وے جوانی، ٻڈھیپا جو آ ڳیا۔ نہیں تاں میݙے دور دے وچ میں جتھوں جو لنگھدا ہم تاں رستے بلاک تھی ویندے ہن۔ زلفاں تیݙیاں لݙن۔ چاچا، چھوہر تیݙا نا فون دے اتے رنگ رلیاں منیندا ٻیٹھے۔ اے کیا آہدا پئیں توں؟ چاچا، تیرے سر دی قسم ہے، جے کوڑ ہووے تاں توں مر پوویں۔ جیݙو کیݙو توں میکوں پھسائی ودے۔ ہݨ میݙے سر دی قسم کھاندا پئیں، مراں میں۔ ہاں، اٹھی تیکوں ݙکھاواں، ہاں، اٹھی۔ حقے رکھ۔ میں قہر پوی ابا، ہک تاں تیرا منہ خراب ہے۔ میں آکھے کئی ہمسائے دا کھوتا آیا ودے۔ کیا تھی ڳئے؟ میکوں پتہ ہا اڄ دی پود ایویں ہوسی۔ ایہے تساں ایہے جیڑھے کم کریندے وے تاں چھوہریں نال لڳ لڳ تے تساں اپݨی زندگی برباد کیتی ویندے وے۔ اے تیکوں آکھیم میکوں بخار آیا پئے، میکوں دمہ ہے، میکوں ملیریا تھیا پئے، میکوں کوئی پیسے ݙیویں ہا، میں اپݨا دوائی نہ گھناں ہا۔ تیکوں شرم ہی نہیں آندا۔ میں ہݨ پیاں ویندا، میں تیکوں آہدا پیاں، اے میݙی ڳالھ تے عمل کریں۔ تیکوں سمجھ آئی ہے تاں انسان بݨ ونڄ، نہیں تاں اپݨے آپ ڄاݨ، میں ویندا پیاں۔ ابا آہدا تاں صحیح ہے۔ ابا اے بیماریاں the factory کھولی کھڑا ہے اپݨے کیتے۔ چلو اے ڳالھ یار صحیح ہے، اساں چھوہریں دے پچھے لڳ تے اپݨی پڑھائی برباد کریندے ہیں، اپݨا ٹائم ختم کریندے ہیں۔ ایں کولوں بہتر ہے پیو ماء دی خدمت کروں، انہیں دی کجھ ہتھ وٹوں۔ چلو میں وینا اونکوں پیسے ݙینا تے اوندی دوائی گھن تے سارا کجھ۔ ٹھیک ہے، وینا پیا ہݨ یکے پیسے ابے کوں چا ݙینا۔ نہ چھوہریں دے چکر اچ آندے، نہ کشا، بس ہݨ پیو ماء دی خدمت کریسوں تے ہݨ آئے دی بس۔ ہاں جانو۔ آہا، توں ٹینشن نہ گھن، میں اپݨے چھوہر کوں آکھ آیاں۔ میں آکھیا میں اپݨی دوائی گھنداں، پیسے آن ݙے، او جیڑھے ویلے آن ݙیسی، میں سدھا ولا تیݙو آساں، تیکوں آن ݙیساں، توں پریشان نہ تھی، اٻاہل نہ کر توں۔ ہا، میں تیکوں آکھیا تاں اے تیکوں آن ݙیساں، توں گھبرا نہ۔ واہ، صحیح آہدن۔ اٹھ ٻڈھا تھی ڳیا، مترݨ نہ سکھیا۔ ابا ونڄ توں اپݨے حال۔